اڙي سجاد مکڻي مان پوري پاڪستان جا شهر گهمي آيو آهين ڪراچي، حيدرآباد، ڪشمور، ملتان، اسلام آباد، لاهور، پنڊي، پشاور، ڪوٽيا، زيارت، سبي سڄا شهر گهمي آيو آهين. بس مان آمريڪا گهمي آيو آهيان تون شهر گهمي آيو آهين ته مان ملڪ گهميا آهن ٻڌ آمريڪا گهمي آيو آهيان دبئي گهمي آيو آهيان قطر گهمي آيو آهيان عمان گهمي آيو آهيان آفريڪا گهمي آيو آهيان ٻيو ته ڇڏ مان پنهنجي جگري يارن جو ملڪ گهمي آيو آهيان ويسٽ انڊيز. هلڙي ايڏا ملڪ ڪيئن گهمي آئين هونئن ته صفا سڃو ٽرڙ. خواب ۾ گهمي آيم. اڄ سجاد مکڻي کان قرض وٺندم ته ڇڏيندومانس. تون اڙي ڪهڙا شهر گهميا آهين يار ٻڌاء. مان پنهنجي گهر کان ٻاهر نڪتو ئي ناهيان. خبر ٿي هي سڄو ڏينهن زال جا ڪم ڪندو آ ويچارو ڀاڄي پاڻ پچائيندو آ ٻوهاري پاڻ ايندو آ پوء با تون ڇا ڪم پوء ٻاهر نه گهمي گهمندين. سگهجين تو جو ته بس وقت جيڪو آ ٻوهاري ۽ ڀاڄي ۾ گذري ٿو اسان جيڪو آ نه امائون ابي جي پسند جي شادي ڪئي آ تون وري پنهنجي پسند جي شادي ڪئي آ. لوڙ لوڙ لوڙ. او سجاد مکڻي اوئي. مري ويم با قرضائي اچي ويو هن نڀاڳي کي ڪلهه جو واعدو ڏنو هوم. ڇورا در ته بند ڪري چئه نه در ئي کليو پيو آ. ياران هڪڙي ڳالهه ٻڌو مان ڦاٿو آ مانجي مدد توهان ٻئي ڪري سگهو ٿا. يار اسان وٽ قرآن روپيو ئي ناهي سڃا ٽر لڳا پيا اسان. اڙي پئسي جي ڳالهه مان نٿو ڪيان. باقي ڇا ڪرڻو آ. مان مرڻ جي ايڪٽنگ ڪيان ٿو توهان ٻئي منهنجي مٿئون ائين روئو ڄڻ پيء مري ويو اٿو. هاڻ روئڻو به اسان کي پوندو. ان ٽيم جهليندا هئاسين قرضا نه کڻ يار ڪيڏو سمجهائيندا هئاسين هاڻي اسان توجي مٿو رويون. يار هاڻي جو مان ڦاٿو آهيان ڦاٿي کان پوء ڦٿڪڻ ڪهڙو يار هي ڏسو. هاڻي سمهه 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 مر. پار ڀلا ڪڍجو. ها هيڏو اچڙي ڇورا ميت کي سمهڻ ڏي. هيڏو مر ميت سمهندي هتي. دروازو ته کوليل آ. پار ڙي وڏا ها سمهه سمهه تون سمهه. هيڏو مر ڙي تون هيڏو مر. هاڻي بس ويهه ويهه. صحيح رويان ٿو. تون ڇو نٿو روئين؟ رو نه چنڊا. اڃا صحيح نٿو روئي. اڙي روئين ٿو ڄڻ کلين ٿو. نڀاڳا صحيح رو صحيح رو. روئين ڳوڙها ڪر پوء قرضا ائين معاف ٿيندا. لڳي ٿو گهر هوندو. وڃي بيستو ٿو ڪيانس وٺانس ٿو قرضو. او منهنجا جگري يار اسان کي اڪيلو ڪري وئين. او سجاد مکڻي توکي ڪاٿي ڳوليان. او تنهنجي ڪيڏي خدمت ڪندي اڙي اسان چانهيون پيئنداسين مانيون کائينداسين بل ئي تون ڀريندين. اڙي ٻيو ڏينهن مون کي ٽچ موبائل جو وعدو ڪري وٺي ڏنو مان مون کي موبائل وٺي ڏيان پوء مان ويهاڻي. اي منهنجا يار توکي ڪاٿي ڳولان اڙي هن کان اسان مري وڃون ها تون نه مرين ها. اهو سجاد مکڙي ڪاٿي آ؟ اڙي اهو پيو ته مري ويو سجاد مکڙي. سجاد مکڙي. هاڻي مان کي قرضو ڪير ڏيندو؟ اڙي توکي قرضي جي لڳي آ، اسان جو تونڌر جوان مري ويو آ، توکي قرضن جي لڳي آ. هاڻي مرڻ واري سان ڪهڙا ليکا؟ هن کي مان هي جان به بخش ڪيو، هو جان به بخش ڪيو مانس. پڪي ڳالهه آ. قسم کڻ قسم. قرآن جو قسم آ پڪي ڳالهه آ، هي جان بخش اٿس، هو جان به بخش اٿس. اتيڙي بشڪيو اٿس. الله ٿي ٽپڙڪ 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 هاڻي پنهنجو حساب برابر اڳتي پٽ نئين شئي ٿي. نه نه توهان ڊرامو ڪيو مون سان. ڇا جو اڙي ڊرامو ڪيو آ واري وٺائي نه هاڻي. توهان کي ڇڪرائيندس مان ٿاڻي تي. تون ڇا سمجهيو جائي سجاد مکڻي مريو آ اهو توکي ماري پوء مرندو پٽ. مان ڏسي وٺندس توهان سڀنن کان هن کان قرضو وٺندس توهان به ڪوڙو ڪيس توهان تي ڪندس مان. توکي موڪل آ هو ٿاڻو هو وڏيرا هي ٻه منهنجا گواهه آهن زنده بيٺا آهن هل. ڏسي وٺندس توهان جا مان. ڏسي وٺندس. اڙي شڪل گم ڪر وڏي ڌوڇا نه رکائين ڀئي. هاڻي ته سنگت توهان جي مهرباني اڄ رات. منهنجي طرفون توهان کي دال مان کارائيندم. دال؟ اڙي دال، قرض مٿي لٿو آ. خير اڙي يار، وڄاء ڍول.